دے سیاست دانانو دا خیر تمہ مکوئے دا چے زان تر پختانو کے قداران ہوئی او چار صدہ ہو دا دا غیرت مندو خلق و خورا دا چار صدہ دا پختو کور دے دا پختانو خیستہ دستور اجری روایات دا دی مرکز چار صدہ دا پچار صدہ سوک مسلط تھی پا شمالی اشتاغر کے پیم پلا رزوی مسلط تھی او دا ولی باغ نا پیم پلا رزوی مسلط تھی نوری دا دا چار صدہ دا دا دی پلا رزوی جاگیر دے چناویا کارت کنی مسلط تھی او زر چار صدی سوانان اتوے ماں زر چار صدی سوانان اتوے ماں دا چار صدی سوانان تمہیں سوانانو اے غیرت مندو 21 کروڑ پاکستانیانو کی سوار لس کروڑا تاسو ہے سوار لس کروڑا سوار لس کروڑا قوت دے سوانان یہ جذبہ در کی ولولہ در کی مٹو کی مو طاقت دے ذہن کی مو منصوبہ دے عظم دے در سرا ستاسو پلارو نکا دے پیرنگی دے تکبر کر مات کرو ستاسو پلارو نکا دے سکل ماتی ور کروا ستاسو پادیرو مقبرو کے دے پیرنگیو دے سکھ خلاف شہیدان پراتری اے زوانانو اے داشنغر زوانانو اے غیرت مند زوانانو اے جذبی والا زوانانو اے دلیر و مانی والا زوانانو دے پیرنگی دے غلامین پس دے پیرنگی دے شاگردانو دا سیاسی غلامی ختم کے دے سیاسی غلامی زنزیرو نمات کے راپاس ہے زوانانو دا نالائک شہزادگانی پر مسلط کری دی زم دا چار صدی پر چوک کی زمانتی زوان سرد استادا نالائک شہزادگان مذاکروں کی مناظروں کی کوئی گٹلا زبولہ دا سیاست حق پر کما دا نالائک شہزادگان دی دا دی حکومت دا دی سیاسی غلامی مسترد کے زوانانو راپاس ہے تاسو غلامان دے تاسو آزاد یہ ساسو پلان نکا آزادو ساسو پلان نکا دا غلامی خلاف جدو جہد کرے رہے دا سیاسی غلامی با دا چار صدی پا دی دریا بلو کے انشاءاللہ دا 2018 پا انتخاباتو کے پسین با دے لاؤ کو چار صدی دا زوان دا چار صدی دا اولس دا دا غیرت مند پختانو دا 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 حس کس ما دا سیاسی جاگیرت گا جاگیردارو موروسی سیاست دارانو او دا ڈیلرانو ننا